أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا لما بين يديه وأنزل التوراة والإنجيل من قبل هدى للناس وأنزل الفرقان. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام. إن الله لا يخفى عليه شيء في الأرض ولا في السماء. هو الذي يصوركم في الأرحام كيف يشاء. لا إله إلا هو العزيز الحكيم. هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات. فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله. والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولو الألباب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك هم وقود النار. كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم والله شديد العقاب. قل للذين كفروا ستغلبون وتحشرون إلى جهنم وبئس المهاد. قد كان لكم آية في فئتين التقتا فئة تقاتل في سبيل الله وأخرى كافرة يرونهم مثليهم رأي العين والله يؤيد بنصره من يشاء إن في ذلك لعبرة لأولي الأبصار. زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المصومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا والله عنده حسن المآب. قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله والله بصير بالعباد. الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. إن الدين عند الله الإسلام
وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب فإن حاجوك فقل أسلمت وجهي لله ومن اتبعني وقل للذين أوتوا الكتاب والأميين أسلمتم فإن أسلموا فقد اهتدوا وإن تولوا فإنما عليك البلاغ والله بصير بالعباد إن الذين يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير حق ويقتلون الذين يأمرون بالقسط من الناس فبشرهم بعذاب أليم أولئك الذين حبطت أعمالهم في الدنيا والآخرة وما لهم من ناصرين ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يدعون إلى كتاب الله ليحكم بينهم ثم يتولى فريق منهم وهم معرضون ذلك بأنهم قالوا لا تمسنا النار إلا أياما معدودات وغرهم في دينهم ما كانوا يفترون فكيف إذا جمعناهم ليوم لا ريب فيه ووفيت كل نفس ما كسبت وهم لا يظلمون قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى الله المصير قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعدها من بعد والله سميع عليم إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب جاء بغير حساب
هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحسورا ونبيا من الصالحين قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر قال كذلك الله قال رب اجعل لي آية قال آيتك ألا تكلم الناس 3 أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين يا مريم اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم وما كنت لديهم إذ يختصمون إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى بن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني يخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين ومصدقا لما بين يدي من التوراة وليحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون إن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم فلما أحس عيسى منهم الكفر قال من أنصاري إلى الله قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأننا مسلمون ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين ومكر الله والله خير الماكرين إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا وجاعل الذين اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة ثم إلي مرجعكم فأحكم بينكم فيما كنتم فيه تختلفون فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين وأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم والله لا يحب الظالمين ذلك نتلوه عليك من الآيات والذكر الحكيم إن مثل عيسى عند الله كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترين فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين
إن هذا لهو القصص الحق وما من إله إلا الله وإن الله لهو العزيز الحكيم فإن تولوا فإن الله عليم بالمفسدين قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون দরখাস্ত সবার কাছে দোয়া চাই বিসমিল্লাহির রহমানির রহিম যারা আমার সাথে যুক্ত হয়েছেন শুকরিয়া সবাইকে অনেক অনেক শুকরিয়া আলহামদুলিল্লাহ কোরআন তেলাওয়াত শোনার জন্য সবাইকে অনেক অনেক শুকরিয়া আলহামদুলিল্লাহ দোয়া চাই আমি بسم الله الرحمن الرحيم يا أهل الكتاب لم تحاجون في إبراهيم وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده أفلا تعقلون ها أنتم هؤلاء حاججتم فيما لكم به علم فلم تحاجون فيما ليس لكم به علم والله يعلم وأنتم لا تعلمون ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين إن أولى الناس بإبراهيم للذين اتبعوه وهذا النبي والذين آمنوا والله ولي المؤمنين ودت طائفة من أهل الكتاب لو يضلونكم وما يضلون إلا أنفسهم وما يشعرون يا أهل الكتاب لم تكفرون بآيات الله وأنتم تشهدون يا أهل الكتاب لم تلبسون الحق بالباطل وتكتمون الحق وأنتم تعلمون وقالت طائفة من أهل الكتاب آمنوا بالذي أنزل على الذين آمنوا وجه النهار واكفروا آخره لعلهم يرجعون ولا تؤمنوا إلا لمن تبع دينكم قل إن الهدى هدى الله أن يؤتى أحد مثل ما أوتيتم أو يحاجوكم عند ربكم قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم ومن أهل الكتاب من إن تأمنه بقنطار يؤديه إليك ومنهم من إن تأمنه بدينار لا يؤديه إليك إلا ما دمت عليه قائما ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل ويقولون على الله الكذب وهم يعلمون بلى من أوفى بعهده واتقى فإن الله يحب المتقين إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم وإن منهم لفريقا يلهون ألسنتهم بالكتاب لتحسبوه من الكتاب وما هو من الكتاب ويقولون هو من عند الله وما هو من عند الله ويقولون على الله الكذب وهم يعلمون ما كان لبشر أن يؤتيه الله الكتاب والحكم والنبوة ثم يقول للناس كونوا عبادا لي من دون الله ولكن كونوا ربانيين بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون ولا يأمركم أن تتخذوا الملائكة والنبيين أربابا أيأمركم بالكفر بعد إذ أنتم مسلمون
وإذا أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين فمن تولى بعد ذلك فأولئك هم الفاسقون أفغير دين الله يبغون وله أسلم من في السماوات والأرض طوعا وكرها وإليه يرجعون قل آمنا بالله وما أنزل علينا وما أنزل على إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين كيف يهدي الله قوما كفروا بعد إيمانهم وشهدوا أن الرسول حق وجاءهم البينات والله لا يهدي القوم الظالمين أولئك جزاؤهم أن عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون إلا الذين تابوا من بعد ذلك وأصلحوا فإن الله غفور رحيم إن الذين كفروا بعد إيمانهم ثم ازدادوا كفرا لن تقبل توبتهم وأولئك هم الضالون إن الذين كفروا وماتوا وهم كفار فلن يقبل من أحدهم ملء الأرض ذهبا ولو افتدى به أولئك لهم عذاب أليم وما لهم من ناصرين صدق الله العظيم আলহামদুলিল্লাহ শুকরিয়া যারা আমার সাথে যুক্ত হয়েছেন অনেকেই আমার মোহাব্বতের আবু বকর ভাই নাইম ভাই আবুল খায়ের ভাই আব্দুল কায়ুম ভাই রয়েস ভাই আরো যারা আলহামদুলিল্লাহ মাহমুদ ভাই আবু সাইদ ভাই সবাইকে অনেক অনেক শুকরিয়া জাযাকুমুল্লাহ আমি আপনাদের সবার কাছে দোয়া চাই নোমান দোয়া চাই আমিও দোয়া করি নোমান আল্লাহ পাক তোমাকে কবুল করুক আমার মাহমুদ ভাই এমডি কবির হোসেন সবাইকে অনেক অনেক শুকরিয়া জাযাকাল্লাহ সোহাগ হোসেন সোহাগ ভাই আল্লাহ কবুল করুক হাবিব এমডি হাবিব ভাই আরিফ বিল্লাহ আরিফি আমার মোহাব্বতের ভাই আল্লাহ পাক কবুল করুক আমি দোয়া চাই ইমাম হাফেজ মাশাআল্লাহ চমৎকার তেলাওয়াত জাযাকুমুল্লাহ শুকরিয়া আহমদ ইলিয়াস শুকরিয়া আলহামদুলিল্লাহ জাযাকুমুল্লাহ হাফেজ এমডি হাবিবুল্লাহ খান ঘুটিয়া থেকে দেখে মাশাআল্লাহ সাহেব শুকরিয়া অনেক অনেক শুকরিয়া হাবিবুল্লাহ ভাই আমিও আপনার কাছে দোয়া চাই আমার মোহাব্বতের রাকিব খান দোয়া করি আল্লাহ পাক কবুল করুক রাকিব খান ইকবাল হোসেন আল্লাহ পাক কবুল করুক দোয়া করি সবাইকে রমজানের জন্য আমাদেরকে আল্লাহ পাক বেশি বেশি ইবাদত বন্দি করার তৌফিক দান করেন রমজান মাস পাওয়ার পরেও যে ব্যক্তি তার গুনাহ খাতাগুলি মাফ করাইতে পারবে না তার মতো হতভাগার দুনিয়া হইতে পারে না এজন্য আমরা সবাই আমাদের নিজেদের গুনাহের জন্য আল্লাহর কাছে ক্ষমা চাবো বেশি বেশি আমার মোহাব্বতের নাইম ভাই হাফেজ সাহেব এমন মধুর তেলাওয়াত প্রতিদিন শুনতে চাই ইনশাআল্লাহ আমি প্রতিদিন শোনাবো ইনশাআল্লাহ আমি খতমে তারাবি পড়াই দোয়া করবেন ইনশাআল্লাহ প্রতিদিনের আমি যে তেলাওয়াতটা করি ইনশাআল্লাহ সেটা আপনাদের সবাইকে ইনশাআল্লাহ শোনাবো ইনশাআল্লাহ আবু বকর ভাই অনেক অনেক শুকরিয়া আল্লাহ এটা আল্লাহর রহমত আমার কিছুই না আবুল খায়ের ভাই হযরত আপনাকে মিস করতেছি আমিও আপনাকে মিস করি গত বছর আমরা বরিশাল সাগরদি মসজিদে আমরা দুজনে একসাথে খতমে তারাবি পড়েছিলাম না গত বছর না তার আগের বছর আবুল খায়ের ভাই কোন দেশে আছেন আপনি এখন
দোয়া করি আল্লাহ পাক আপনাকে সুস্থ রাখুক। হারুনা রশিদ ভাই, আমার মহব্বতের মিরাজুল ইসলাম ভাই, এমডি রবিউল শিকদার, সবার কাছে আমি দোয়া চাই। আমিও আপনাদের সবার জন্য দোয়া করি এই রমজানের পরিপূর্ণ হক যেন আমরা আদায় করতে পারি। কারণ রমজান মাস এমন একটা মাস, অন্যান্য 11 মাসে যে ইবাদত বন্দিগি আমরা করেছি, সেই ইবাদত বন্দিগিতে যেই সব ছিল, একটা নফল ইবাদত আমল করলে একটা নফলের আমল সব পাওয়া যেত, কিন্তু রমজান মাসে আল্লাহ পাক রব্বুল আলামিন আমাদেরকে ভালোবাসা একটা নফলের বিনিময়ে একটা ফরজের সব দিয়ে দেবে, আর একটা ফরজ আদায় করলে 70টা ফরজের সব দিয়ে দেবে। এজন্য আমরা বেশি বেশি আদায় করব, ইবাদত করব। আর হচ্ছে কোরআন তেলাওয়াত সারা বছরে যেহেতু আমাদের পড়া হয় না, অনেকে আমরা যারা আম আছি আমরা পড়তে পারি না, সাধারণ মানুষ যারা আছি বা অলসতার কারণে পড়ি না, তো এই রমজান মাসে ইনশাল্লাহ অল্প চেষ্টা হইলেও কমপক্ষে কারো যেন একটা খতম কমপক্ষে যেন মিস না হয় ইনশাল্লাহ, সর্বোচ্চ চেষ্টা করবেন ইনশাল্লাহ। যারা পারেন না তারা মসজিদে ইমাম সাহেব মুয়াজ্জিন আছে, তাদেরকে প্রতিদিন আপনি একটু বিকালে সময় দেন, অথবা আপনার সময় সুযোগ কইরা তাদেরকে সময় দিয়ে আপনার কোরআনটা সহিশুদ্ধ কইরা নেন। দেখেন আমরা দুনিয়ার ভিতরে অনেক কিছুই পারি, কিন্তু কোরআন তেলাওয়াত, যেই কোরআন দুনিয়ার ভিতরে সবচেয়ে দামি কোরআন, যেই কোরআন আবার নাজিল হইল এই রমজান মাসে, শাহরু রমাদান আল্লাযী উনজিলা ফীহিল কুরআন, তো এই কোরআনটা আমাদের সবারই শেখা উচিত। আমরা যারা পারি না, যারা একটু সময় দিয়ে এই রমজান মাসে ইনশাল্লাহ আমার মহব্বতের যারা আছেন, যদি আপনারা ইনশাল্লাহ চান আমিও আপনাদেরকে সময় দেব ইনশাল্লাহ। সবাই আপনারা কোরআন সহি করে বেশি বেশি কোরআন তেলাওয়াত করবেন রমজান মাসে, সবাই খতম দেওয়ার চেষ্টা করবেন ইনশাল্লাহ। আর যারা খতম একেবারেই পড়তে পারেন না তারা পড়ার জন্য চেষ্টা করবেন। বাকি যে মসজিদে খতমে তারাবি হয় সেইখানে প্রতিদিন নামাজে অ্যাটেন্ড করবেন, নামাজে আপনারা যাবেন, খতমে তারাবি হইলে সেইখানে ইমাম সাহেব হাফেজ সাহেবরা যেই তেলাওয়াত করবে সেইটা আপনি শুনবেন মনোযোগ সহকারে, তাহলেও আপনি খতমের সওয়াব পাবেন। আর নিজে নিজে শেখার চেষ্টা করবেন। আমি দোয়া করি সবার জন্য আল্লাহ পাক আমাদের সবাইকে এই রমজানের উসিলা করিয়ে আমাদের জীবনের সব গুনাহখাতাগুলি যেন মাফ করে দেয়, এবং বাকি জীবন আমাদেরকে যেন আল্লাহ পাক গুনাহমুক্ত জিন্দেগি দান করেন। আমি দোয়া চাই, আমিও দোয়া করি। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।